5000 روپیہ ݙیویں؟ 5000؟ 5000 میں یار گݙی دا سلنسر لویندا پیاں۔ جیڑھا شوق ہے نا، او زندگی دے نال پورا تھیندا ہوندا ہے۔ سلنسر دا کیڑھا شوق ہے ویور، ݙسائے۔ بھائی جان، ڳالھ سݨ۔ اللہ نہ کرے، اللہ نہ کرے، پہلے تاں میں مردا نہیں، ٹھیک ہے؟ جے ولا میں مر ڳیا وی، پچھے چٹا سلنسر کوݨ لیسی؟ ہیں؟ ٻئی ڳالھ ݙساں، ہتھ سٹ، ہتھ دا سٹ، میکوں بخت لڳ ڳئے۔ کیویں لڳے؟ سوچ۔ اے ݙیکھ، میݙی اے چنڈ خالی تھی ڳئی، والاں دی، میکوں بخت لڳ ڳئے۔ میں ابو کنے ڳیا، ابو کنے پچھیا، میں کہ میرے سر دے وال ڈھاندن، انہاں آکھیا پتر تیکوں بخت لڳ ڳئے۔ ٹینشن نہیں، ہݨ میکوں بخت لڳ ڳئے، میں اڄ بخت دے وچ ودا۔ بخت لڳے، سر گنجا تھی ڳئے۔ بخت ہوندے تاں کوئی نہ چھوڑے ہا۔ پنجی تیار تھیا کھڑے۔ اڄ اساں اپݨے دلبر تے ویسوں تے باقی ٹیم جیڑھی ہے پئی او کار تے آسی۔ تہاکوں پتہ برانڈ بندہ ویسے موٹر سائیکلاں تے پھبدا ہوندا ہے۔ اساں جلو، میں ہݨے آ وینا۔ اے ݙیکھو پراݨی میں قمیض ہی چا گھدی ہے، کیونکہ اڄ دی جیڑھی فنی ویڈیو ہے پئی نا، او ایں حساب دی ہے پئی، مطلب بھائی اڄ میں فقیر بݨنا ہے۔ تے فقیر والی اگر تساں ویڈیو ݙیکھݨی ہے تاں ویلا منڈا 2 تے ویسو۔ تے اڄ 125 میں کیوں کیتی نا، ایندا وی کوئی مقصد ہے پیا۔ تے اڄ ایندا مقصد وی پورا کریسوں۔ اس ٹائم تک جیں سارے چینل کوں سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی کر گھنو تے وت اڄ دی مزیدار ویڈیو کریندے پئے ہیں شروع۔ ڈھیر ݙیہاڑاں بعد اڄ سٹارٹ کریندا پیاں، تھیسے، تھیندا ہے یا نہیں تھیندا، کیونکہ سردیاں نا، اوکھا سٹارٹ تھیسی۔ نہیں تھیندا سٹارٹ۔ ریس نہ ݙے، ریس نہ ݙے، پھر کی؟ اچھا، ریس بغیر؟ ہاں۔ کیا بات ہے۔ تیکوں گݙی ݙینا، کار ݙینا، 125 ساکوں چلاوݨ۔ سمجھو۔ ہݨ میں ڳالھ کوئی نہیں کریندا، پر سمجھ ونڄو میری ڳالھ کوں۔ ماشاءاللہ ویور، ساؤنڈ چیک کرو گݙی دا۔ پتہ ہے کتنے ݙیہاڑاں بعد میں گݙی سٹارٹ کیتی کھڑا، تقریباً تساں لا گھنو کہ میں 20 ݙیہاڑاں بعد میں گݙی کوں اڄ وت سلف ماری کھڑا۔ کک ماری کھڑا، سوری، سلف دا ناں آ ڳیا۔ بھائی جان، سٹار بندہ جس ٹائم ویندا نا، تہاکوں پتہ ہے سٹار بندہ تاں پیسے گھندا ہوندے۔ پٹرول دے پیسے ݙیو اللہ واسطے۔ اے راڑا سٹار جیکوں پٹرول دے ڈیلی دے پیسے ݙیوݨے پون۔ ہیلو، سٹار ہاں، تمیز نال لے۔ اے گھنو بھائی جان۔ اچھا، اے گھنو، اے گھنو بھائی جان۔ تابعدار سٹار صاحب۔ ویور، تہاکوں گݙی دا ساؤنڈ سݨواواں، سݨا ہے۔ اتھے وے کیسا ساؤنڈ ہے پیا۔ ہݨ جلد ملدے ہیں ویور سدھا چوک۔ ہائے، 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 ہائے۔ میں اپݨا 125 او کھڑا ݙتا ہے، بھائی ہوݨی وی او پچھوں آئے کھڑے اور اساں پہنچ چکے ہیں اپݨے چوک منڈے دے ہوٹل۔ بس بھائی گݙی ٻیٹھن تے ݙیہدے ہیں اندروں کیا کریندے پئے۔ ہاں، ہݨ نویاں کپڑیاں اچ، ہݨ پھٹیاں ہویاں کپڑیاں، خیر ہے؟ خیر ہے؟ آہدے نہیں، شاہ توں گدا تھیوݨ دی کوئی ٹائم لڳدے؟ تیری اکھی ہݨ تیری۔ کویتا جی کیا ایندے شعر دے سمجھ کیا کو آئی ہے، میکوں کمنٹ ݙسائے۔ میں کمنٹ کر کے ݙسا۔ فقیر آتے ہوئے۔ فقیر باؤنڈری پاس کرتے ہوئے۔ اچھا، اے جی، اے اگر ایویں دی ڈریسنگ کرے، چاہے شکل اے جی، اے سچی مچی دا فقیر لڳدا ہے۔ ہاں، فقیر ہاں، پروفیشنل فقیر ہاں، پروفیشنل۔ او نہیں جیویں ایندے تے کھمبے دے اتے ایویں قمیض نہیں ٹنگی کھڑی ہوندی، ٹاکیاں اردیاں کھڑیاں ہوندیاں، میں ارداں۔ نہ، نہ، پورا پتنگ ہے، پتنگ دے پچھوں پوچھ نال ڳیا کھڑا۔ آج آپ کا کھانے والا سین ہے، آپ کو مزہ آ رہا ہے؟ جائیں جائیں کھاوݨے تے جلدی آ ونڄو۔ فائنلی جناب، فنی ویڈیو تھی ڳئی مکمل اور وت میں وی اپݨے اصل گیٹ اپ وچ آ ڳیا۔ اور ہݨ اڳاں دا کیا پلان ہے پیا، او تہاکوں ݙسینا۔ اڳاں دا اے پلان ہے پیا کہ یار میکوں شوق تھیا کھڑا ہے، اے جیڑھا موٹر سائیکل میرا کھڑا ہے پیا نا 125، ہک میں لویندا پیاں چٹا سلنسر۔ چٹا سلنسر تساں ݙٹھے یا کائنا؟ زیادہ تر پراݨے ماڈلاں کوں اڳے آندا ہئی، نویں ماڈلاں کائنی آندا۔ اوندا ساؤنڈ بہت زیادہ ہوندا۔ ویسے ایندا وی ساؤنڈ ماڑا کائنی، لیکن میکوں شوق ہے پیا چٹا سلنسر دا۔ اور ہݨ اساں ڄلدے پئے، ڄل کے گھندے ہیں چٹا سلنسر۔ 5000 روپیہ ݙیویں؟ 5000؟ جی ہاں۔ کیڑھی شے دا؟ 5000 میں یار گݙی دا سلنسر لویندا پیاں۔ یار میں تاں شیراز اڳے کئی دفعہ آہدا ہاں کہ فضول خرچ نہ کیتا کر، ایویں فضول موڈیفائی کرینے۔ میری کار دے اتے کہیں ݙٹھے فضول خرچ؟ شیشے تیں موڈیفائی کروایا نہیں؟ کیڑھے موڈیفائی؟ اے جیڑھے شیشے۔ کیا کرایا میرا؟ یار تیں شیشیاں دا او لوایا نہیں؟ او بٹن جیڑھے اتے تلے والا۔ او ضرورت دی شے ہے، سلنسر بغیر تیرا موٹر سائیکل آواز نہیں نکلدی۔ تیکوں نہیں پتہ نا وت انہاں ڳالھیں دا وچلے رازاں۔ ویور ݙسائے تساں کمنٹ وچ کیا چیز، ہک میں غلط آہدا، ہک میں آہدا فضول خرچ نہ کیتا کروں، موٹر سائیکل دے سلنسر ایویں فضول چینج کرویندا پئے۔ اور میرے ہݨ منہ تے نہ وڑا کیمرہ۔ او تیرا نک ݙنگا ہے پیا، ویسے آپس دی ڳالھ ہے۔ اچھا، ݙنگا ہوئے پیا، اللہ میکوں جنج ݙتے، ٹھیک ہے۔ میں کوئی اے ڳالھ رکینا ہونا کہ غلط ویڈیو، مطلب ہے کہ غلط فضول خرچ نہ کیتا کر۔ جیڑھا شوق ہے نا، او زندگی دے نال پورا تھیندا ہوندا ہے۔ سلنسر دا کیڑھا شوق ہے ویور، ݙسائے۔ بھائی جان، ڳالھ سݨ، اللہ نہ کرے، اللہ نہ کرے، پہلے تاں میں مردا نہیں، ٹھیک ہے؟ جے ولا میں مر ڳیا وی، پچھے چٹا سلنسر کوݨ لیسی؟ ہیں، میرے مرݨ توں بعد تساں موٹر سائیکل جیڑھا ہوسی، ایویں ویچ چھوڑیسو۔ چلو، شوق دا ویور پورے تھی ڳئے نا۔ چلو، پیسے گھن کے ٹھیک ہے، ونڄ۔ ونڄ سڳدے۔ ویور، ہݨ اڄ عمیر بھرا وی میرے کٹھے پیا۔ میں تاں بھائی دے کٹھے کار دے اتے۔ اے ہی عمیر نال تیار تھی کھڑے آ تے سلنسر میں وی تیرے کٹھے گھنواوݨے۔ میں کہسی ٹھیک ہے، جلو بس۔ السلام علیکم چاچو جی، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت ٹھیک ہے؟ ٹھیک ہو؟ ساکوں چٹا سلنسر چاہیے، مل ویسی؟ مل ویسی انشاءاللہ۔ چٹا سلنسر کیڑھی شے واسطے؟ 125 دا یا؟ 125 دا۔ 125 دا کوئی۔ کیندے کیندے؟ اوریجنل جیڑھا ہووے۔ اوریجنل جیڑھا ملسی تو خان آٹو کوں۔ خان آٹو۔ کتنے تقریباً جیڑھا ہے، صحیح قیمت کیا ہوسی؟ پتہ کوئی۔ ساکوں کنفرم۔ اندازہ؟ کنفرم کر۔ چلو، thank you. 1600، 1700 روپے۔ مہربانی۔ چاچو ہوݨی کنے پچھو آہدن 1600، 1700 دا تقریباً۔ ہݨ وینے پتہ کرینے ݙیہدے کتنے دا ساکوں ملسی۔ السلام علیکم۔ ویڈیو بنانا الاؤڈ ہے؟ سلانسر ہک ہے 3300 روپے دا۔ اچھا۔ نویں ماڈل نوں لاندے نے آواز واسطے، ہیں۔ اچھا۔ اگر ہنڈے دا جینوئن گھندے ہو نا، او تقریباً ہے کوئی چار ہک ہزار روپے دا، اوندے نال آواز نہ بݨسی۔ اے ہے کہ ہنڈے دا جینوئن ہوسی۔ اچھا۔ ہاں، جیڑھے تسی لانے نا، کالا ختم کر کے سفید لانا ہے آواز واسطے۔ اساں the sound واسطے لاوݨے۔ 3300 روپے دا، 3300 روپے دا۔ اوندے نال آواز the guarantee ہوسی، ساؤنڈ وغیرہ ہر چیز۔ ہر بندہ گھن ویندا ہے، تساں نہیں لے گئے۔ اچھا۔ ہر بندہ گھن ویندا۔ اوندی چمک انج جتنی ہوندی ہے۔ ہر شے۔ بھائی جان ݙکھاؤ، کیا صلاح ہے پیا؟ 3300 روپیہ ہی جی۔ ویور، میرا اندازہ تقریباً ایندے نیڑے تیڑے آ پیا۔ تاں مزید ݙیہدے ہیں، ݙیہدے ہیں۔ ساݙی گلی کوں پسند ہی، سوہݨا وی لڳدا ہے یا کائنا۔ ہک منٹ۔ نہ، کھڑو ونڄ، شابر میں آپ لا گھندا۔ عمیر نپی کیمرہ۔ ہائے ہائے۔ کیسا ہے پیا؟ کمال ہے، کمال۔ ویور، اے ایویں اے آہدن کہ اے ملسی تہاکوں 3300 روپے دا، لیکن اے ساؤنڈ دا کمال ہوندے پیا۔ مزید ایکوں پچھوں رکھ کے ݙیہدے ہیں کہ کہیں کوں پھبدا وی ہے یا کائنا۔ کرو ونڄ۔ ارے ویور، میں تاں پسند کیتی کھڑا تے میں تاں لویندا پیاں کݙی کوئی سلنسر۔ شراز بھائی، روک ونڄے، جیڑھا اساں پکچراں چھکیاں نا تھمبنیل واسطے، اے ابو ہوݨی کوں ݙکھینے ہیں، ابو ہوݨی اے 3300 روپے بھرینے پئے، ابو ہوݨی ولا ڳالھ ہی کڈھن، ولا لواوݨا پوسی، ولا اے واپسی نہیں گھنݨا، 3300 ضائع۔ ہاں، واپس ہی نہ تھیسی۔ یار، میں تاں انج کرینے ہیں، ایں ویڈیو وینے رک، ہاں۔ ٹھیک ہے، اڳلی ویڈیو لوا گھنسوں۔ ہاں۔ ویور، تساں وی اپݨی رائے لازماً میکوں ݙیسو۔ ٹھیک ہے، کیا میں چٹا سلنسر لواواں یا نہ لواواں؟ ویسے میکوں دلوں پسند ہے پیا۔ مزید ابو کوں ونڄ کے ݙسینے جے پہلے ابو ہوݨی کوں ہک دفعہ آکھ ݙیسوں، ولا ابو آہدا سا کشے نہیں، لیکن ابو کوں آکھݨا پہلے لازمی ہے، کیونکہ انج ابو ولا ڳالھ ہی کڈھیسی۔ ابو کوں پہلے آکھسوں جے ابو اساں چٹا سلنسر لویندے پئے۔ ولا ابو وی تہاݙے سامݨے سی، ابو ہݨ دا وی، ابو ہݨ کیا آہدن۔ تے مزید تساں وی اپݨی ساری رائے ݙیسو چا۔ اے وی مشورہ میکوں لازمی ݙیسو کہ میکوں ملتانوں گھنݨا چاہیدے یا اتھوں سستا ملدا پئے میکوں۔ جو مشورہ تساں ݙیسو، ولا اوندی رائے دے مطابق میں چلساں۔ تو سارے کمنٹ میکوں لازمی ݙسیسو۔ جی۔ اے فی الحال واپس کر ݙیو۔ ہاں، فی الحال ہاں، ویور، اے فی الحال واپس کریندے پئے۔ قریشی نال دکان تے پہنچ ڳیا اور لوینے ہیں اے مونوگرام، ایندی پاروں میں سپیشل اتھاں آیا۔ ہاں، زندہ باد۔ ݙیکھے، ہݨ سوہݨی زیادہ لڳدی پئی۔ کتنے پیسے؟ کوئی پیسے نہیں۔ کیا وجہ یار، کھلݨ پئے ڳئے۔ کریانے والی دکان تے اتھوں گھندے پئے کلو باجری، کیونکہ میرے پرندیاں دی مکی پئی باجری۔ ٹھیک ہے، پیسے ٹھیک ہے۔ ویور، طوطے نہیں نظر آندے پئے۔ طوطے کݙے ڳئے یار؟ اے کیا طوطے؟ میں سمجھ توں ٻاہر تھی ڳیا کم۔ انہاں دے واسطے ویور تلے میں ٻاہر ݙتی ہے سٹ۔ ہݨ میں پہلے کیمرے دے وچ طوطیاں دا پتہ کر گھناں، میں طوطے کݙے ڳئے تھے۔ پرندے ہن پئے نا، او تاں میکوں کیمرہ نہیں چلاوݨا آندا، ایں ڳالھ او بھائی آسی تے بعد پتہ لڳسی۔ پرندیاں والا کم دا ڳیا رک، اور ہݨ ابو کنے پچھدے پئے بھئی ساکوں ہݨ سلنسر ابو لواوݨ ݙیندا یا کائنا موٹر سائیکل تے۔ فائنلی ویور ابو ہوݨی دے کنے پہنچ ڳئے، تساں زیادہ ݙیہدے پئے، ابو ہوݨی زیادہ اپݨے اتھاں کچن وچ کیوں ٻیٹھے ہوندن؟ کیونکہ ابو ہوݨی نہ سمدے اتھائیں ہن، ابو ہوݨی سارے گھراں دے وچ نہیں سمدے، آہدن اتھاں ساکوں نہ سردی لڳدی ہے۔ ابو میں لویندا پیاں موٹر سائیکل تے نا چٹا سلنسر، تے لواواں نہ لواواں؟ اڳے ہے نا سلنسر اُنہاں۔ لیکن تھک پتہ وت۔ او وت کوٹ ادو جاݨے، اتھاں جینوئن ملدے۔ کوٹ ادو وچوں؟ او اے ساری جیڑھی میٹنگ ہے نا، واپسی بھائی ہوݨی آسن تے تھیسی۔ تے ایں ویڈیو دا اتھائیں کریندے پئے اینڈ۔ امید ہے تہاکوں اڄ دا جیڑھا سارا ولاگ ہے چنڳا لڳا ہوسی۔ اڄ دا ولاگ چنڳا لڳا تے چینل کوں سبسکرائب کریسو، دوستاں نال شیئر کریسو، انشاءاللہ ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، بائے بائے۔ بھائی ہوݨی آ ونڄن، اوں دے بعد انشاءاللہ اڳلی ویڈیو تے تہاکوں اچھی اپڈیٹ ملسی۔ مطلب میں کوٹ ادو وچ گھنݨ ونڄاں یا ملتان وچ، ݙو شہراں وچ ویساں۔ بائے بائے۔